دیداں نال دیداں رلا تے ماء ایݙو پیار ہی ݙیندی ہئی تے پتر دے منہ وچ چمچیاں۔ اڄ تاں توں ماء نال الیندا نوی، اڄ تاں توں نینگر بݨ ڳئیں، اڄ تاں توں وݙا جوان بݨ ڳئیں۔ جند جیویں او منظر تاں یاد کر، پڑھاں قرآن۔ نہیں، چاولیں آلے نہ، قرآن آلے ہتھ چاویں نا۔ رب تعالیٰ فرمیندے، اما، اما یبلغن عندک الکبر احدہما او کلاہما فلا تقل لہما اف، فلا تقل لہما اف ولا تنہرہما وقل لہما قولا کریما۔ سبحان اللہ۔ جند جیویں ماء دے سمہاوݨ توں صدقے، ماء دے جڳاوݨ توں۔ ماء جیڑھے ویلے پتر کوں اٹھاوݨ امدی ہے، پہلے پیار ݙیندی ہے، ول بسم اللہ پڑھدی ہے، ول پتر کوں چیندی ہے، اوئے ول سینے دے نال، ول ہاں دے نال لیندی ہے۔ اڄ بھئی خالد کول پچھ، انہاں دے بھائیاں کول پچھ، اڄ اماں دی کھٹ جیڑھے ویلے نظردی ہوسے، اوئے اماں دے سر دا بوچھݨ، اماں دے کپڑے، اماں دی تسبیح، اڄ جیڑھے ویلے اماں دے پیراں دی جتی نظردی ہوسے، اماں یاد آ ویندی ہوسے۔ جیڑھے کمرے دے وچ اماں ستی پئی ہوندی ہئی، اڄ او کمرہ خالی خالی، اڄ گھر ویران ویران۔ یار ماواں توڑا کجھ نہ ݙیون، نہ ٻہاریاں ݙے سڳن، نہ روٹیاں پکا سڳن، نہ برتن دھو سڳن، نہ کپڑے دھو سڳن، کجھ نہ کر سڳن۔ چھڑا اے ستیاں پیاں رہن، اے بسترے تے سم تے، اے لب ہلاون پیاں، اے دعاواں منگن پیاں، اے ایہو کجھ آکھن پیاں، اللہ میݙے پتر دا جتھ پیر ہووے، اتھائیں خیر ہووے۔ رب کعبہ دی قسم ہے، خدا دی رحمت اتوں چھاں کیتی ودی ہوندی ہے۔ اوئے زمین اچ ونڄے، اے دکان تے ونڄے، اے مزدوری تے ونڄے، اے پردیس ونڄے، او ماواں اے دعاواں ݙیون ٻیٹھیاں۔ ماواں دے دعاواں the connection خدا دے نال ڳنڈھیا کھڑا ہووے۔ اکھو